خان محمد شورو جي 1000 رپيا، وڏو شميم خان شورو واري 16 مير پهتو آهي، الطاف حسين جتوئي، مجنو خان جتوئي، واه اويس الطاف حسين جتوئي کي اجرڪ، واه پهلوان واه لڳي. هيڏانهن سهڻو شهزادو اسان جو آهي خان محمد شورو ۽ پهلوان حليم خان پٺاڻ جن کي 1000 رپيا بل آهي وڏو شهمير خان شورو سائين عابد نوتاڻي صاحب جو وري ٿورا واه پهلوان آيا آيا جي آيا ست بسم الله ست بسم الله گلزار احمد گهانگهرا صاحب اسد علي گهانگهرو واه پهلوان واه واه پهلوان واه واه ري واه واه ري پٺاڻ واه واه ري پٺاڻ واه واه ري خان صاحب پٺاڻ واه بابر پالاري پهتو آهي عبدالله پالاري جو شهزادو بابر پالاري. پالا فدا ملا سنڌ جو عظيم ليڊر اسان جو ويٺو آهي ان کي آئون پاڻ به وٺي ٿو وڃان اهي مل ٿئي بابر ملا تمام هڪ پياري شخصيت آهي هن مل کي اجاگر ڪيو آواز اٿارا ايوانن ۾. پهلوان فضل ملاح جو 500 رپيا بلا فدا ملاح تي. واهه ري افضل سولنگيو پهلوان شريف وئيس شورو شورو وا ها اڃا مزا سڀاڻي ٿيندا خان محمد شورو مزا سڀاڻي پهلا فدا ملاح غلام مصطفيٰ نارو غلام مصطفيٰ نارو. پوئتي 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 ڇوڪرا واه پلا فدا واه پلا فدا حسين والا غلام مصطفيٰ نارو واه پهلوان واه ري نارا واه ري نارا واه واه ملا واه ري فدا والا فدا والا بل کڻي 3000 روپيا بل کڻي 3000 روپيا صاحب ڏانهن اپيل ٿو ڪريان تمام منهنجي فقير برادر کي ۽ آيل مهمانن کي ته دادر ملاح اسان جي سنڌ جو جنرل سيڪريٽري آهي دادر کي گهرايو ويو ته مل پهلوان ۽ صدر جان محمد جي وفات تي ڪلهه اسان دعا گهرائي آهي اڄ تو جو هئڻ هتي ضروري آهي دادر ملاح ته اتان دادو کان پهتو آهي ان لاء منهنجي اپيل آهي ۽ منهنجي مولا بخش لاء دادر ملاح لاء جنرل سيڪريٽري منهنجي سڀني کي اپيل آهي آئون هٿ ٻڌي فقير شاهنواز کي چوندو ته فقير جان محمد فقير نذير احمد شورو توهان قدردان ٿيو تڏهن هنن جو قدر ٿيندو. سائين خليل شاهه سائين خليل شاهه جي مهرباني. اسان جيڪي ڪري پيا آهيو ته نائب صدر آهي ضلعي جو عباس شورو مهرباني ڪري لتا پائي. مهرباني ڪري ان جي مٿان پير صاحب جمع صاحب لاؤ ڳالهائي ڪونه ٻڌڻ